السلام علیکم، میں حسنین مہدی، تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے حسنین مہدی۔ تے مارکا اڄ دا ولاگ سٹارٹ کریندے پئے ہیں۔ اڄ اے پاݨی دا وارا تے ڄلدے ہیں، اݙاہیں کیا پوزیشن ہے ݙیہدے ہیں۔ تے 6:30 the time تھیندا پئے، 7:30 پاݨی ٻدھݨ ہے۔ تے مارکا ݙیکھو سجھ اڄاں ہݨ نکلدا ودے۔ تے مارکا پاݨی والی جا تے پہنچ ڳئے سے، تے پاݨی حالی ٻئے دے پاسوں چلدا پئے۔ تے چھوہر ساݙا آوے نے ولا ݙیہدے ہیں پاݨی دا، اڳتے ولاگ ولا تہاکوں ݙکھینے مزید۔ اے وے کھالا مارکا ایݙوں پاݨی آندا پئے تے ایویں سدھا ایݙے اڳتے ویندا پئے۔ تے اے مارکا ساݙا کماند ہے وے۔ کماند چیک کر گھنو مارکا۔ مارکا کماند سارا ساݙا ڈھہہ ڳئے۔ سارا ریڑھیا لاتھے کماند۔ مارکا ساݙا بور والا کھالا ہے۔ اتھوں اساں پاݨی آننے ہیں تے سدھا ایویں ٹپینے ہیں ایݙے۔ ایݙوں پاݨی لینے ہیں بور دا۔ اوپر تے پاݨی ٻدھݨ آئے ودے ہیں تے پاݨی the time تھیوݨ والا ہے۔ اساں ایݙوں جے تک نکا چا گھنوں، اتھ سامݨے والا نکا لڳا پئے۔ تے مارکا اے نکا چینے، نکا چا ڄلدے ہیں تے اتھاں موگا لاوݨ ہے، یعنی کہ ڈک لاوݨی، او پٹی پئی ہے کڈھݨ دی، او اساں آلس کیتی ودے، لیکن اڄ لینے پئے ہیں، تہاکوں ݙکھینے ہیں۔ مارکا نکا چایا سے تے ڈک لینے ہیں جیڑھا او سامݨے۔ لڳدے جوان آیا کھڑے، کہیں اتھاں رکھ ڳئے تے اݙے ڳیا ودا مولی دو۔ آ وینے ولا ایندے نال وینے ہیں۔ ڈک پاݨی لوں؟ ہاں۔ نہیں، نہ کڑپان وی لڳدی۔ توں لا تے اتھیں میچا تھی ویسی۔ ہاں۔ ایکوں سٹ اینے وچ۔ اچھا۔ اتھیں پتہ لڳ ویسی۔ کیونکہ ایندی ناپ پوری تھی ویسی تاں۔ ڳنڈھا ݙیوݨا ہی کائنی، ڈھکݨ میں چا آیاں۔ کتھاں پیا؟ ݙٹھے ہݨ اے میچے تے آ ڳئی ہے۔ ہاں۔ ہݨ ݙیکھ پاݨی مزید ہی اگر فٹ کھن ٻیا ہی آوے، والی تے ٹپ ویسی پاݨی اتھوں۔ ٹھہار، ایں جتے ڳل ویسی، جیلے کماند چھلیسن تاں۔ پچھے جنی غر ہوسی، او درو ویسی۔ ہݨ سا کم ٹھہہ ڳئے۔ کم ٹھہہ ڳئے۔ تیرا ماما لڳدے۔ ساݙا کجھ نہیں تھیندا۔ بھیݙاں چوکھیاں رکھی پئے چاچا؟ نہ، نہ، بھیݙاں ترائے۔ وچے نے؟ شباب کھلدے۔ اڳے بکھا پئے۔ السلام علیکم۔ خیر ہے استاد جی، خوش ہو، ٹھیک ہو؟ استاد جی، ساکوں ہک تے بوتل ݙیو چا۔ ہیں؟ صحیح خان گھر ہوسی۔ کیا ڈسپوزل کائنی کیا؟ ہاں، شغل نہیں ݙکھے نا۔ ذرا تیݙے اتے جرمانہ لڳسی میں تے۔ ہیں؟ میں ایہا کجھ آکھݨے ہاں تے توں آپے حساب۔ ہاں۔ پورا تے میرا ݙیوݨا ہے۔ بس۔ آواز اوپن کر ݙے۔ ایکوں آکھݨے تیرا 2000 اڄاں بقایا بچدے، تیکوں ݙیوݨا پوسی۔ بس توں ایہا ڳالھ کر، ایکوں چا کے آوݨ میݙا کم ہے۔ لالا چکویسوں، بھلا اساں مذاق کیتے تھے، ویڈیو چ ݙکھیسوں۔ کیݙے ودے؟ رڑسی، مسئلہ کائے نہیں۔ بھلا اݙو کہیں مزید بچتا نہیں آساں میں۔ سعید کتھے ہے سعید؟ ہیں؟ کدھر ڳیا؟ ہاں استاد، او تے تیݙے ہاں سن۔ تو اتنا لیٹ کیوں تھیا ودیں؟ یار میں ذرا نا پہلے اݙے ودا رہ ڳیا گجرات۔ ہاں۔ گجرات توں میکوں او ایں آکھیا، مستری آکھیا، موٹر سائیکل تے ہک بندہ چڑھائے۔ انجن کراوے کیا؟ ہاں؟ انجن کراوے کیا؟ ہاں۔ اچھا۔ بھلا میکوں تاں نہیں کر۔ اتھائیں والا ہک موٹر سائیکل والا آ ڳیا سوہا۔ ٹھیک ہے۔ او اتھوں چاتے اتھاں ریاض بھٹو ٻیٹھے۔ ہاں۔ اتھاں موٹر سائیکل دا گھر ہوندا ہئی، بشیر ابھی تے ٻنگے تے ڳیا ودا، ولا اوکوں میں کھڑا گھدے۔ ٹھیک ہے۔ میں کہ کھڑ، میں آہدا پیا میں چاٹی جلے۔ بشیر کوں آکھے؟ ہاں، ہاں۔ اچھا۔ او ولا اݙو چاتے تاں گھر آ سچے سی۔ گھر والا بڑا کمینہ بندہ ہے۔ کیا کرݨ آیا ٻیٹھے؟ تیکوں ویچݨ آیا ٻیٹھے۔ اچھا مارکا، ایں ولاگ کوں اتھیں اینڈ کرینے پئے تے کل شاہد نال کرݨے پرینک۔ تہاکوں او ویڈیو وی سویرے ݙکھیسوں۔ اڄ تے میں چھوٹا موٹا ولاگ بݨائے سے، ٹائم پاس کیتے۔ پسند آ ونڄے تے سبسکرائب، شیئر ضرور کرے۔